دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے جو میں جناب کنے ڈیلی ویڈیو بݨا تے بھیڄینداں۔ اے ٹھیک ہے جو ویڈیو تہاݙے کنے سدھے سادے میݙے ہوندن۔ اے میرے چینل تے ماحول جیڑھا ہے، بس تہاݙے محبت نال ہی اللہ سئیں کوں کامیاب کرے۔ تے دوستو، دعا فرمائی کرو، شاعر بندہ ہاں۔ تے نال پارت وی ہے ڈھڳ ساری، ڈھڳ ساری پارت ہے، اللہ ایں چینل کوں میرے کوں چلوا ݙیوے۔ تے میکوں فائدہ ہی ݙے سڳدے۔ مگر ہوں ویلے فائدہ ݙیسے جیلے تہاݙے محبتیں دا عروج ہوسے، تہاݙے محبتیں دا قرض، تہاݙے محبتیں دا قرض ہوسے۔ انہیں ہک ݙو قطعے تہاݙی نذر کریندا پیاں جو محبتاں دا سر تے قرض تھی ڳئے، او کون آہدے لا غرض تھی ڳئے۔ میں اونکوں اݨ کھٹ بھلیساں کائنا، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ ساݙے نال توں محبتاں کر نہ اداس تھیسیں، حامیاں توں ساکوں اݨ کھٹ بھر نہ اداس تھیسیں۔ اساں تاں کہیں دے راہ تے زندگی کوں ہاری ٻیٹھوں، توں ساݙی راہ تے زندگی ہر نہ اداس تھیسیں۔ دوستو، کیویں شعر چنڳے لڳن تاں یار سوہݨے سوہݨے کمنٹ ہی کریسو، دوستیں کوں لنک بھیڄیسو، دوستیں کوں ویڈیو کوں شیئر کرویسو، چینل کوں سبسکرائب کریسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔